أعوذ بالله من الشيطان الرجيم. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله. و مردمانی تہا لہتے ہست کہ جوڑ کننت ابید چہ اللہ آئی دگہ برابر کہ آیاں دوست دارنت چو اللہ دوست دارگا۔ بزاں یہ گنجیں روژنائیں دلیلاں چہ رند ہم لہتے ہنچیں مردم ہست کہ آ بید اللہ دگرانی عبادت کننت و آیاں اللہ شریدار جوڑ کننت و آیاں ہنچو دوست دارنت کہ یہ پیما دوست دارگ حقدار ایوکا اللہ انت، بلکن چہ ایشی ہم گیشتر اللہ دوست دارنت۔ چہ یہ آیت زانگ بیت کہ اللہ محبت و دوستی چہ ہر کسی محبت و دوستیا گیشتر ببیت، اگہ نہ مردم مسلمان بیت نکنت۔ اللہ مردما چہ ہر کسا دیماتر ببیت، بلکن چہ وتی ماتا، بلکن چہ وتی پتا، بلکن چہ وتی جندا، چہ ہر چیزا اللہ مردما دوستر ببیت و محبت و تعلقی گوں اللہ گیشتر ببیت، گڑا مردم پکائیں مسلمان بیت کن۔ والذین آمنوا اشد حبا للہ۔ و ہمایاں کہ ایمانش ارتگ، آیاں گیشتر دوستی ہست گوں اللہ۔ اشد حبا للہ، گیشتر دوستی آیاں ہست گوں اللہ، ہمایاں کہ ایمانش ارتگ۔ ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب۔ و اگہ بگندنت ظالم ہما وہدا کہ عذابا گندنت، گڑا زاننت کہ دراہیں قوت اللہ وتیگ انت۔ أن القوة لله جميعا وأن الله شديد العذاب، کہ دراہیں قوت و طاقت و نیرو و قوت، زور و قدرت اللہ وتیگ انت و بیشک اللہ عذاب سک انت۔ وأن الله شديد العذاب، و بیشک اللہ عذاب شدید انت، سک انت، ترند انت۔ بزاں عذاب گندگ وہدا ظالم و کافر گڑا ایشی زاننت کہ مئے عقیدہ رد بیتگ و راست ہمیش انت کہ بید اللہ دگہ ہچ کسا زور و طاقت نیست۔ إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب۔ و یاد کنگ لائق انت ہما وہد کہ بیزاری ظاہر کننت ہما کہ آیانی رندگیری کنگ بیتگ چہ رندگیری کنوکان و پروشنت، وتقطعت بهم الأسباب، و پروشنت آیانی دراہیں سیادی و تعلقات۔ وہدی کہ مردم حشر کنگ بن، مچ کنگ بن، گڑا ہمیشانی کہ عبادت کنگ بیتگ، یہ وتی عبادت کنوکانی دژمن بنت و آیانی عبادت انکار کنوک بنت۔ وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا۔ و گوشنت ہما کہ رندگیری اش کتگ کہ دریگتے مارا واترگی چہر کنگی بیتیں، گڑا ما چہ آیاں بیزاری ظاہر کت۔ كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار۔ ہمے وڑا اللہ آیاں پیش داریت، آیانی کاراں، آیانی سرا اپسوز کنگ ءِ سوبا و آ در نیایاں چہ دوزہا، وما هم بخارجين من النار، و آ در نیایاں چہ دوزہا۔ یہ آیت ہمشی سرا دلالت کن کہ ہما کافر و مشرک کہ شرک و کفر سرا مرتگنت، آ پہ بون دوزہا پشت کپنت و چہ اودا ہجبرانی ہجبر در نیاینت۔ اللہ جل جلالہ مارا و شمارا و سرجمی امت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم چہ دوزہا برکینات۔ یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا۔ او مردمان، بورت ہرچی کہ زمین تہا ہست، ہلارین و پاکین۔ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ و شیطان قدمانی رندا مکپت۔ مراد اشن کہ شیطان خبرا مگرت، شیطان رندگیریا مکنت۔ انہ لکم عدو مبین۔ بے شک آ شمئے ظاہرین دژمن انت، بلکیں پناہیں نہ کہ شما ای نگندے، زند و ظاہرین دژمن انت۔ یا وہدے ہنچین دژمنی ہا کہ مردم دژمنیں، بل مردم آئی نگندیت، پناہ نزانتی، بلے شیطان شما پہک زانے کہ شمئے سوگند وارتگین دژمنیں، ظاہرین دژمنیں۔ انما یأمرکم بالسوء والفحشاء وان تقولوا علی اللہ ما لا تعلمون۔ بید ایشی دگہ ہچ نیست کہ شیطان شمارا حکما دنت بدی و بے حیائی ء، بالسوء والفحشاء، بدی و بے حیائی و فساد و فحشاء حکما شمارا شیطان دنت۔ وان تقولوا علی اللہ ما لا تعلمون، و یہ کہ بگوشت اللہ سرا ہما چیزی کہ شما نزانت۔ وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا أَوَلَوْ كَانَ آبَاؤُهُمْ لَا يَعْقِلُونَ شَيْئًا وَلَا يَهْتَدُونَ۔ و ہمے کہ آیاں گوشگ بیت کہ رندگیریا بکنیت ہما چیزی کہ اللہ نازل کتگ۔ اتبعوا ما انزل اللہ، رندگیریا بکنیت، اتباع بکنیت ہما چیزی کہ اللہ نازل کتگ۔ قالوا بل نتبع ما الفینا علیہ آباءنا۔ گوشنت کہ چو نہ انت، بلکہ ما رندگیریا کنیں ہما راہ کہ ما وتی پت و پیرک ہما راہ سرا دیتگ انت۔ اولو کان آباؤہم لا یعقلون شیئا ولا یہتدون۔ ایا اگہ بیتگ انت آیانی پت و پیرک کہ نہ پہمتگش ہچ چیز و ہچ راہش در نبرتگ۔ ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون۔ مثال و درور ہمایانی کہ نہ منتش، چو ہما مردمان انت کہ توار جنت ہمایا کہ نہ اشکنت بید کوکار و توارا۔ کر و گنگ و کور انت، صم بکم عمی، کر و گنگ و کور انت، فهم لا یعقلون، نو آ نہ فہمنت۔ ای کافرانی درور کہ وتی عقل و فہمش وتی پت و پیرکانی تقلید رندا داتگ انت، وتی عقل و فہما کار نبندنت کہ گڑا چو ہما دلوتانی پیما انت، پس و میشانی دلوت ہمایانی پیما انت کہ شپانک آیاں گوانک و توار جنت۔ آ توار اشکننت، بلے اشی نہ پہمنت کہ آ پرچی توار بر دیگ بیگا انت۔ کر انت کہ حق توارا نہ اشکننت۔ کافر، ظالم گنگ انت کہ حق چہ آیانی دپا در نیئیت۔ کور انت کہ حقا نگندنت و میم نکننت۔ ہمے پیما چہ عقلا ہم کور انت کہ توحید و سنت دعوت و توار آیانی فہم نیئیت۔ یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ، واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون۔ او مؤمنان، او ایمانداران، بورت چہ پاکیں چیزاں ہما روزی کہ ما داتگنت شمارا، و شگرا بگرت اللہ ئیگا، اگہ شما ایوکا اللہ بندگی کنوک ات۔ انما حرم علیکم المیتة والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ۔ پہلی لوٹوں۔ انما حرم، بے شک اللہ حرام کت شمئے سرا مردار۔ انما حرم علیکم المیتة، بے شک اللہ حرام کت شمئے سرا مردار۔ بزاں ہما جاناوری کہ بید ہلار کنگا وت بمریت۔ والدم، و ہون۔ چہ ہونا ہما ہون مراد انت کہ جانور ہلار کنگ وہدا چہ آئی گٹا در کئیت و رچیت۔ آ ہون ہم مردار انت۔ ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ۔ او ہوکے گوشت۔ خنزیر ہوک، ہاں، مردار انت۔ یہ اللہ حکم ہے، یہ قرآن حکم ہے۔ آ کہ مسلمان ہیں، اللہ حکمان دگہ داب نہ کن۔ بے ال و گشا اللہ حکمان منیت، آ مسلمان، آ ایماندار۔ وما اہل به لغیر اللہ، و ہر آ چیزی کہ آ ناما کنگ و مشہور کنگ بیت، ابید چہ اللہ ناما۔ مراد ہما جناور انت کہ پس و گوک و دلوت و ہشتر و میش انت کہ آ بید اللہ دگہ پیر و زیارت ناما ہلار کنگ ببیت کہ پیر و زیارت راضیگ ببیت و منی مرادا پورا ببیت، منی مراد پورا ببیت، منی مراد مقصد پورا ببیت۔ یہ شرکی و سک ناجائز و حرام انت۔ یہ گوشت اللہ حرام کتا کہ دگری ناما ہلار کنگ و آ حیوان کشگ ببیت۔ فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیہ ان اللہ غفور رحیم۔ نو ہر کس کہ لاچار بیت بوارت، نافرمانی کنوک و زیادہ وروک مبیت، نو نیست گناہ آئی سرا۔ بے شک کہ اللہ زیادہیں ستر پوش و باز رحیم و بزگ کنوکی۔ پس یہ آیت تہا اللہ جل جلالہ چنت چیزے حرام بیگ حکم داتگ۔ یکی مردار، ہما حیوانے کہ ہلار کنگ مبیت، وت بمریت، یا پہ شرعی رہبندا ہلار کنگ مبیت۔ ہنچین وہدہ یا حیوانی ہلار کنگ بیت، بل پہ شرعی رہبندا ہلار کنگ نبیت، اللہ نام گرگ نبیت، ہنچو کارچ گٹا کنگ بیت، یہ ہم حرام انت۔ یکی ہون، یکی ہیکے گوشت، ہنزیرے، ہوکے، و ہر آ چیزی کہ بید چہ اللہ ناما دگہ پیر و زیارتی نام سرا ہلار کنگ ببیت، آئی گوشت ہم حرام انت۔ إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار. أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. یقیناً آ مردمان کہ چیر دیاں اللہ ہما حکمان کہ اللہ ایر گپتگن چہ کتاباں و پہ بہا زیرنت، آئی بدلا کمکیں زر، کمیں قیمت، کمیں زر، ثمنا قلیلا، أولئك ما يأكلون في بطونهم إلا النار۔ یہ مردم مان نچنن وتی لاپانی تہا بید آسا۔ ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم۔ و گپ نجن اللہ گوں اشاں قیامت روچا و نہ پاک کن اشاں۔ و ہست اشانی واسطہ تورینوکیں عذاب، ولهم عذاب أليم، دردناکیں و تورینوکیں عذاب اشانی واسطہ ہستیں۔ ہما کہ اللہ حکمان، ہما مردم کہ اللہ حکمان چیر دینت، ہما حکم اللہ ایر گپتگن چہ کتاباں، چہ کلام اللہ مجیدا۔ بلکہ مروچی ہنچیں مردم ہستیں، اللہ شراب حرام کتہ مہ قرآنا، ہنچیں مردم ہا گوشن شراب ہلارے، شراب ورنت۔ ہنچیں مردم ہا مروچی روچگ اللہ حکم داتہ مسلمانانی سرا، ہنچیں مردم ہا گوشن روچگ مدارت۔ وت ہم ندارن، دگہ ہم مردمان سفارش و سوگہ و کنن، تبلیغات کنن۔ وت ہم نماز نوانہ، ہنچیں مردم ہستیں، بلکہ دگران ہم سوگہ و سفارش کنن، تبلیغات کنن کہ نماز موانت، شما وتی اعمالان بس شر بکنیت، دلا صاف کنیت، نماز نلوٹی، نماز موانت۔ در حالی کہ نماز اللہ حکمے، روچگ اللہ حکمے۔ اللہ جل جلالہ یہ آیت تہا فرمائش کن، إن الذين يكتمون، ہما کہ کتمان کنن، چیر دینت، پوشنت اللہ ہما حکمان، ما أنزل الله من الكتاب، ہما حکمان کہ اللہ ایر گپتگن چہ کتاباں، نازلی کتگن چہ کتاباں، ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار۔ ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار۔ و پہ بہا زیرنت آئی بدلا کمیں نہاد و کمیں قیمت و زر۔ یہ مردم مان نچننت وتی لاپانی تہا بید آسا، إلا النار۔ و گپ نجنت اللہ گوں ایشان قیامت روچا۔ سبحان اللہ۔ اللہ جل جلالہ ہنچو زہرگی ہمشان کہ اللہ حکمان چیر دیاں، ہما حکمان کہ چہ کتابانی تہا اللہ نازل کتگن، اللہ حکمان چیر دیاں، اللہ آیانی سرا زہر گیت۔ آیانی گونا اللہ حبر نکن، گپ نجن۔ ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم۔ و اللہ اشان پاک ہم نکن۔ آیانی گناہاں اللہ نبخشی، آیاں عفو نکن، گذشتش نکن اللہ۔ چو اللہ حکم آیاں دنیای سرا چیر داتگن۔ ولهم عذاب أليم۔ و اشانی واسطہ تورینوکیں عذاب ہست۔ اللہ جل جلالہ مارا و شمارا و جمیع مسلماناں چہ اللہ عذابان، چہ اللہ قہر و غضبان اللہ برکینات انشاءاللہ۔ و اللہ جل جلالہ انشاءاللہ مئے و شمئے انشاءاللہ دپان، زبانان اللہ جل جلالہ ہنچیں قوت بدات کہ حقی ہبرا بکنیں، اللہ حکمان چیر مدیں، اللہ حکمان ظاہر بکنیں و اللہ حکمان وت ہم عامل ببیں، عمل بکنیں انشاءاللہ۔ صدق الله العظيم.